ݙیہدے پئے پیچ ڳئے، اے ݙیہدے پئے آلی۔ اڄ میں نزدیک کھڑ تے ݙیہدا پئے، اے ݙیہدے پہلے پیندا پئے۔ موٹر سائیکل چیک کریندے پئے ہو، ہونڈا۔ اے کھڑے تریوی پٹی اور ہک چھکیندے پئے تھے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا عبدالمالک، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈھول دا شیدا۔ امید کردا ہوں سب خیر خیریت نال ہوسو۔ اڄ دی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ، جئیں سارے چینل سبسکرائب کریں، جلدی جلدی سبسکرائب کریں، ول کریں مزیدار ویڈیو۔ دوستو، ڄلدے پئے اساں اڳوں شہر دے اور تہاکوں نال شہر سدھی ڳالھ کروں، اساں ڄلدے پئے اڳوں ترنڈے شہر تھیں کر اپݨا ایکڑ بچا پیا کݨک دا، ایݙے گندم دا یکے رہ ڳیا، اپݨے علاقے ݙیکھ سڳدے وے۔ پچھے تے سارا اے میں پل ٹپیا کھڑاں جیڑھی ساݙی پل ہے۔ اور ہݨ ڄلدے پئے تے ترنڈے شہر دے، اتھاں کݨک راہوݨی نال تہاکوں ڄل تے ݙکھیندوں تھیں کہ ڈگی چلاوݨی اور ملیر فون وغیرہ کیتے جو آ تے جیڑھی تیݙی راہوݨی توں پلا ونڄ تے ول ہݨ ڄلدے پیوں۔ دوستو، ترنڈے دے قریب پہنچ ڳئے سے اور تھیں پہنچے تک مل رہے تو تک بالکل نال کرو اور بالکل تھوں نال ہے، بالکل نزدیک ہم جلدے بھی تھی جلدے تک نال شیئر کریں۔ پہنچی تک دے بالکل اے ہردال کھڑی ہے اور اے واڑ کھڑے نے والے امب دے تلے کھڑے سے دے ماحول نا چیک کرو وی آئی پی اور ٹکا بجے سے یار اتھاں اے جگہ ݙیکھ سڳدے وے۔ اور نال ݙیکھ سڳدے وے امب شامب اور ہردال شردال وی آئی پی ماحول کرے۔ میرا ایکڑ اے اتھاں کرے اور اتھاں پاݨی لیݨ وال تہاکوں نال شیئر کروں۔ جوان ٹکے بڑے خیال کائی میں کوئی رکھے تو ٹکا بڑا تے میں ڈگی دا پتہ کراوݨ لا ڄلدے پئے تھیں کہ ڈگی چلیندی جی میں۔ اے والا ٹکا بجے تے تاں فی الحال ہک ول نال تہاکوں شیئر کروں جو کہی ݙے تے ڳیا جوان۔ تو اتھوں پاݨی لیوݨا اور نال ہل واہندے پن۔ اور بالکل اتھاں ہردال اونویں کھڑی ݙیکھ سڳدے وے۔ ہردال، امب، واڑ، زبردست ماحول ہے۔ اور میرے ماموں دا گھر اتھاں ہی امبیں دے وچ ہی، اوں جگہ تے۔ اتھاں وی بالکل دیہات والا ماحول ملدے اور ݙیکھ سڳدے وے اے جگہ ہے۔ اور اے شہر ہے بالکل، ݙیکھ سڳدے وے بالکل اے والا شہر نظردا پئے جیڑھا اے والا کھمبے شمبے تے شہر اے نال ہے۔ ہݨ ڄلدے پئے سے ڈگی چلاوݨ پروں نال ݙیہدے پئے امب شامب ہن اور ڈگی جیڑھا چلن سب نال لکھن اور توبہ نال جیڑھے ودن شرابی شرابی ودن ݙیکھ۔ تو آ ڳئے تے اور اتھاں کر ݙیہدے پئے اور اتھاں کر جیویں آیا نا میں میرا سر دڑانج تے جیویں اے والی جگہ ہے نا اتھیں کرے جیویں امب تلے بس اللہ رحمت ہے ݙیکھو۔ اے اتھیں دڑانج تے میں ٹپدا پیا میں نہیں میں تو اے کھیر تے موبائل چلی آندا اور اے بور اتھاں چلیندے پیوں۔ اور دوستو نال جیڑھے نا شرابی آئے ٻیٹھن، شرابی شہر اچ ہوندے سی شراب پیوݨ۔ اور ویل میرے ملیر نا گھر جیڑھا ماموں دا اتھاں کر اور ایں جگہ تھوڑی ویل تھی شراب پیوݨ نال تھوڑی جلتے بوتل لکھینداں۔ دعا کرے وے یار، دعا کرے وے اللہ تعالیٰ ہر ہک بری چیز کنوں ہر ہک بندے کوں بچاوے۔ ٻہوں گندی چیز ہے اور انہاں اکھر تے لال ہن میرے نزدیک ٹپے تھوک ݙکھیندے ہن۔ اور جیڑھے شہر اچ ہوندے اتھوں پیوݨ میرے ماموں دی جگہ جیویں او ہے، ایں کنوں تھوڑا دور ہن، کافی دور۔ اور اے ݙیکھ سڳدے وے، اے لین کپیاں۔ توبہ میری توبہ، اڄ میں نزدیک کھڑ تے ݙیہدا پئے، اے ݙیہدے پہلے پیندا ٻیٹھا ہݨ خالی کر سٹ ڳئے، ݙیکھ سڳدے وے۔ اے آلیاں اور اساں تلے ویندے نہیں، اے ݙیکھ سڳدے وے۔ یقین قسم نال میں آہدا پیاں واقعی اے ہے۔ اور اے شاپر پن تے ݙیکھ سڳدے وے، توبہ میری گندگی سب۔ اے دوستو، اتھوں ول آسے اور ڈگی ہݨ چلیندا پئے سے، کافی دیر تھی ڳئی، کیوں تھوڑا مسئلہ ڈگی کوں چلیندا پئے اور میکوں چابی ݙتی تریوی پٹی دی اور اوں آکھے سارو تھوڑا سامان گھنݨا گھنا اور ڄلدے پئے تہاکوں نال شیئر کرن جو تریوی پٹی چوک کہے تک بھڄے نال تہاکوں ݙکھیندوں سوئی چوکھی چڑھدی ہے، بالکل تریوی پٹی ہے۔ اے کھڑے تریوی پٹی اور ہک چھکیندے پئے سے اور ول ڄلدے پیوں۔ ݙٹھا تاں چوکی تے بندے میں جا کہیں ݙٹھا سب ولاگ ݙکھیساں اور ذرا کم ہا کر تے والا سے ݙیکھو ہݨ ڄلدے پیوں آپاں اݙہیں تے موٹر سائیکل تے بڑی سپیڈ بنے، بڑی اکھیں جو ہنجو کڈھ گھدے۔ یار گھر ٻیٹھا تے ماموں جان آکھے جو اے ونڄ موٹر سائیکل ݙے چائنا اور 125 چھکا ہووے نا پہ شادی تے، اور اساں ہݨ بس پڄݨ والے ہیں جوان دے گھر تے 125 چھکݨ ڄلدے نال کھاؤ خیال کہ کیجھا موٹر ڄلدے پیوں۔ دوستو، موٹر سائیکل چھک کے ݙیہدے پیو ہونڈا، اور کافی دور آ، اور میں کہ دوستاں کوں ݙکھا کے اتھاں تک یاد ہوسی، اتھاں کر اساں دھمدے ہاسے پہلے، اور اتھاں کر ہنالے کوں اتھاں کر ہیں ویلے کافی رش ہوندا، اور خیر ہݨ تاں نہیں لتھا کھڑے، اور اے موٹر سائیکل چھک کے ڄل تے ماموں کوں ݙینوں، اور آپاں کیتے ملدوں۔ ہونڈا دی اپݨی چس ہے، چس، چس۔ ڳالھ ہے جو دوستو، ایندی سٹارٹنگ کجھ اوکھی ہے۔ ایندی اپݨی چس ہے۔ پہلے دوستو بور کیتے تھے، چلا ݙیہدے پئے، پاݨی چلا پئے اور کل خرابی اور بڑھائے تھے سامان، سامان کیتے تھے اور بڑھائے تھے، پاݨی ݙکھا کے نا۔ اے وے پاݨی، اے پاݨی اور اے بور ہے، اور اے ڈگی چلدی پئی ہے۔ اے پئے پیچ ڳئے، اے پئے والی، اے کڑے والا ول ہݨ پیچ ڳئے ول ڄلدے پئے تھے، ہݨ آپاں چھٹوا تے گھر۔ تے ڳئے چھٹی، تے ہݨ ڄلدے پئے تھے گھر تے۔ اڄ دی ویڈیو تک تھی اینڈ، امید ہے ساری ویڈیو اچھی لڳی، سارے چینل کوں ضرور سبسکرائب کرو اور انشاءاللہ ملسوں نویں ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔ اے ماحول ݙیکھ سڳدے وے، سجھ بالکل غروب تھیندا پئے۔